Assalamu alaikum and welcome to Motivational Skills by Sufi Sher. ٽي دفعا قل هو الله پڙھ، سڄي ختم جو ثواب. ٽي ته هڪڙو دفعو قل هو الله پڙھ نه ڄڻ ڏهه سيپارا پڙھي. هاڻي مان سانگهڙ ۾ جمعو پڙهايو، پوء جمعي جي ٻي رڪعت ۾ مان قل هو الله پڙهيو. هڪڙو پوڙهو مون سان ملي پيو. مان کي چئي جمعي جي هيڏي وڏي نماز ننڍڙو قل هو الله پڙهيو اٿئي. منهنجو پوڙها قل هو الله کي ننڍڙو ته بيلچو کڻائي ڪيائين رت ۾ ڳاڙهو. ڄڻ ته توکي ڪنهن چيو آ ته قل هو الله ننڍڙو آ. نبي سائين فرمايو جي قل هو الله پڙهيو نه ڄڻ قرآن جا ڏهه سيپارا پڙهيل. قل هو الله پڙهيو نه ڄڻ 20 سيپارا پڙهيل. لکين دفعا قل هو الله پڙهيو نه ڄڻ سڄو قرآن جو ختم پورو ٿيل. رايو نه مون کي ڪمل هت وڏن مجلسن ۾ سڄي تقرير قل هو الله تي ٿي. پاڙي جي مولن کان تاريخ وٺي پوء مون کي ٻڌاء. بيمار جي چهري جي زيارت قبول ٿيل حج جو ثواب. ٽي دفعا ٽيون ڪلمو پڙهندڙ ته رب کي جنت جي قيمت ڏئي ڇڏيو. اسلام جا پيڪيج ٿو ڏسيا. عشاء جي نماز جماعت سان پڙهو، فجر جي نماز جماعت. عشاء پڙهي وڃي سمهي پئو، گوگل جا ٺڪا وڄڻو جنريٽر ٿو هلي. وري فجر اچي جماعت سان پڙهو، سڄي رات عبادت جو ثواب. نبي سائين فرمايو، لا سمرت بعد العشاء، سومهاڻي کان پوء ڊگهيون ڪچهريون نه ڪريو. ٻڌو پيڪيجن وارؤ، ٻارهين تائين ڇورا روڊ تي وڙهن، هلو ها پوء ڇا ٿيو؟ ها پوء، پوء ڪجهه ڪونه ٿيو، مڙئي گذاري ويو. پوء، پوء جا پٽ 12 پيا ٿين، سمهو. لا سمرت بعد العشاء، سومهاڻي کان پوء گهڻيون ڪچهريون نه ڪيو، نه ته فجر. سومهاڻي کان پوء اسلام ۾ ٻه ماڻهو جاڳي سگهن ٿا، ٻه. گهڻا؟ گهڻا؟ ٻڌايو، ٻڌايو، ڪهڙا ٻه ماڻهو جاڳي سگهن ٿا سومهاڻيء کان پوء؟ ٻه ڪهڙا؟ هڪ جنهن مهل مهمان اچي، جنهن مهل مهمان آيو آهي نه، ان کي گنجائش آهي جاڳڻ جي. ٻيو جنهن جي نئين شادي ٿيل هجي. شاديون ڪيو ڇوڪرؤ، نه ته سيارو جيڪب آباد ٽپي آيو. ها، هيل ايڏو سيء پوندو، ايڏو سيء پوندو، ايڏو سيء پوندو. 52 سالن جو رڪارڊ هيل سيء ٽوڙي. 52 سالن ۾ ايڏو سيء نه پيو. موسميات کاتي جي رپورٽ آهي. هيل ٽي ماڻهو سيء کان بچي سگهن ٿا، باقي سڀ سڙي ويا. ٽي بچي سگهن ٿا، ٽي. گهڻا؟ ٻڌايان، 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 ٻڌايان. هڪ سرون جي بٺي وارو، ٻيو هوٽل تي چانهه ڪرڻ وارو، ٽيون نئين شاديء وارو. ڇو ته ٽئي مچ تي شادي، شادي. وري نبي سائين کان پڇيو، يا رسول الله ڀلي شادي ڪهڙي آ؟ اسان جا مولوي معاشري ته ڳالهائين ئي نٿا نه. ملن وارو دين اٿو ڏاڙهي ۽ پٽڪو بس، باقي وري ميسرن جي ڀيڪ ڪيوس. نه بابا، 12 دين معاشرو آ. نبي صاحب کان پڇيو، يا رسول الله ڀلو ڪير آ؟ پاڻ فرمايو، خير الناس من ينفع الناس، ڀلو اهو آ جيڪو ماڻهن کي نفعو پهچائي. ڀٽائي ڇا ٿو چئي؟ ڀٽائي ٿو چئي، وڻ کامي وهڪن پر پاڻ نه کائن فائدو. چئي پوء ڪونهي مان ڇا ڪيان هن درياهه کي ٻيٽ کپي ٻيٽ. هي درياهه واري واٽر ٿوري آ جو چري پيو بڻائيندو. هي ته مان پهريون دفعو اوچتو بزرگ واري وٺي آيو آهيان، مان توهان سان رت جو گروپ ملائڻ آيو آهيان. مون کي لڳي ٿو پنهنجو گروپ ملي ويو آهي. ملي ويو آهي؟ پر رت کپي توهان کي فون ڪيان. پوء چون لائيٽ اچڻ ڏي اسان آيا ئي ڪونه. الله يا رسول الله ڀلي شادي ڪهڙي آ؟ ڀلي شادي حديث ٿو پڙهان، حديث ٿو پڙهان. حضور ٿو فرمائي، ان اعظم النڪاح برڪة ايسره مؤنة، ڀلي شادي اها اٿو جنهن ۾ خرچ صفا. ٿورڙو هجي. حديث پئي ته به حديث. اسان شادين ۾ ڪيڏا اجايا خرچ ٿا ڪيون. شادي ٿيندي ته ڄٽ پڇندا، ڄڃ جون گاڏيون آيون؟ ڪنوار وٺڻ ٿا وڃو يا ٻيڙيء تي ٿا وڃو؟ ڪنوار لاء هڪڙي چڱو ٻائو وڏي هڻو سي ڊگهيء تي جاچ. هيڏي مان ٻائو محمد علي ڏسو نه ڪيو شادين ۾ اجايا خرچ. پئسا گهڻا ٿيا اٿو مسجد ۾ ايندو ته ڪم ٿي. وري پڇيو يا رسول الله ڀلا بري شادي ڪهڙي آ؟ هي اڳئون حديث پڙهيم ڀلي شادي، هاڻي حديث ٿو پڙهان بري شادي. يا رسول الله بري شادي ڪهڙي آ؟ پاڻ فرمايو شر الطعام طعام الغريب يدعا له الاغنياء ويترڪ الفقراء. بري شادي اها اٿو جنهن ۾ رڳو پئسي وارا اچن، غريب هڪ به نه اچي. بچايو پنهنجي شادين کي اجاين خرچن کان، خدا جي واسطي ماما. تڏهن ته منهنجي مولا عليء کان پڇو، علي توهان مسلمان گهڻو ٽيم عبادت ڪندا آهيو؟ 4 ڪلاڪ، 5 ڪلاڪ، 6 ڪلاڪ. مولا عليء جو جواب پوء ڏيندس، پهريون ڏاڏيان چئو علي علي آ. علي علي آ. چئو علي علي آ. چئو علي علي آ. اسان حيدر جا حبدار آهيون پر آل نبيء سان پيار آهي. اسان حيدر جا اسان حيدر. علي توهان مسلمان گهڻو ٽيم عبادت ڪندا آهيو؟ 4 ڪلاڪ، 5 ڪلاڪ. مولا جو جواب ٻڌاء. جي مسلمان جي 24 ئي ڪلاڪ زندگي عبادت آهي. خبر ڇا ٿيو؟ پوليس آئي ڪڏهن؟ پوليس آئي؟ بابا پوليس ايندي ته نماز پڙهندي. صوفي وڏو هوشيار آ، مفت ۾ جلسو ڪري. علي توهان مسلمان گهڻو ٽيم عبادت ڪندا آهيو؟ منهنجي مولا جو جواب فرمايا مسلمان جي 24 ئي ڪلاڪ زندگي عبادت آ. علي 24 ئي ڪلاڪ؟ چي ها. چي پوء شادي ڪونه ڪندا آهيو، ماني ڪونه کائيندا آهيو، پاڻي ڪونه پيئندا آهيو، واپار؟ مولا فرمايس سڀ ڪم ڪندا آهيون پر ڪندا آهيون منهنجي محمد جي طريقي تي ڪندا آهيون. دعا ڪيو 2021 نئون سال شروع ٿيو آهي، الله هن سال جو ڀلايون نصيب ڪري. 2020 ڏاڍو ڏکيو سال هو، غمن جو سال هو، ڪرونا جو سال. اهڙو سال هو جو ڪعبو به بند ڪري ڇڏيو. دعا ڪيو الله 2021 کي ڀلائيء جو سال بڻائي، رحمت جو سال بڻائي، امت مسلمه جي نجات جو سال بڻائي. الله وري ڪعبة الله شريف کي طواف سان آباد ڪري. الله وري مديني ۾ محبوبن جا عاشق ڪري. الحمدلله رب العالمين. اي الله سڄي جماعت جي حاضري قبول ڪر. اي الله اسان جي 2020 جي گناهن کي معاف ڪر. صراط مستقيم نصيب فرما. اسان جي سڀني ڪوتاهين کي معاف ڪر. اي الله ڪرونا کان پوري انسانيت جي حفاظت امت مسلمه پوري دنيا جو لاڪ ڊائون ختم فرما. ڪعبة الله شريف وري مديني ۾ محبوب جي عاشقن جي رش ٿي. اللهم ارفعنا عنا البلاء والوباء والطاعون والفتن والڪرونا. اسپتالن کان بچاء، ڪورٽن کان بچاء، ٿاڻن کان بچاء، دوائن جي جيلن کان. وڏا ميسر کي دين سان آباد فرما. قرآن جو ثواب جاري فرما. نبيء جي غلامن جو شهر بڻاء. بدعتن کان بچاء، پنهنجي حبيب جون سنتون نصيب ڪر. اي الله، اي الله اسان جي هٿڙن کي خالي نه موٽاء. اسان جو وڏو سوال اهو ٿي رب اسان کي معاف ڪر. اي الله سال جو پهريون ڏينهن آ، جمعي جو ڏينهن آهي، بي آئي ٿي اي الله هي نوجوان به اڇين ڏاڙهين وارا هي معصوم ٻچا ميڙ ٿي آيا ٿي. اسان سنڌين جو قانون آ ڪو ڪاليج ويندو آ ميڙ اڇي در تي ويندا آهيون. اي الله هن ميڙ کي مان ڏي، هن پهچان کي خالي نه موٽاء. اسان جو وڏو سوال اهو ٿي رب اسان کي معاف ڪر. معافيء جي قابل نه آهيون توهين معاف ڪر. تون مجرمن کي معاف ڪندو آهين، تون نالائقن کي معاف ڪندو آهين، تون ستر مظلوم معاف. اللهم صل على اسم محمد، جسم محمد، روح محمد، قلم محمد، بناصية ولي ولي محمد، كريم محمد، رحيم محمد، شفيع، كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد. مولا ايترو ٽائيم دنيا ۾ نه هلي ڪلمي جي توبه نصيب. پاڻ جي برائي ۽ روڊ تي هجون استقامت جتي هجون زبان تي پاڪ المتقين. لا اله الا الله.